مرحبا بكم من جديد مشاهدينا الكرام. معنا سيناهد شعبان لو ديريكتور كوميرسيال ديفلوبمون دو ايموبيليير شعبان. سيناهد مرحبا بك. عايشك مرحبا بك. عايشك سيناهد. حضوركم صالون اول صالون افتراضي في تونس، شو نجم يضيف لإيموبيليير شعبان؟ بالنسبه لنا احنا لو سالون فيرتويال هذايا فيرتوال اكسبو باي طياره ينجم يضيف لنا برشا حاجات كيما لو نومبر دو بروسبي. احنا باش نتمتعوا بالباز دو دوني نتاع الطياره اللي نجموا اليوم نربحوه ك بروموسيون ايموبيليير. معناها سي لو نومبر دو بروسبي اللي في 3 جور هكا هو اللي احنا كيلكو سوا لي كامباني ماركتينغ اللي نعملوه ما نجموش نوصلوا بان نومبر كيما توفروا لنا اليوم طيار. واضح. وزاد يظهر لي تسهلوا اكثر الحديث الافتراضي انه يكون اون ريلاسيون ديريكت معكم انتم من رغم لي ديستونس متضرره باش يتنقل ويحضر معكم. البلاتفورم نتاع طياره اليوم معناها تيلمون لا مانيبيولاسيون نتاعها اللي فاسيل de telle sorte en ligne directement on peut chatter avec les clients les prospects ou les futurs acquéreurs. On peut chatter, نجموا نعطيهم toutes les données معناها ينجموا يشوفوا معنا les projets، ينجموا مع بعضنا نفسروا لهم les projets sans qu'ils soient réellement معنا حاضرين. واضح. كنت تعطينا فكره سيناهد على انتم حضرتوا في الدوره هذه، كنت تعطينا فكره على المشاريع اللي مقترحه اللي تقدموا فيها انتم للانترنت ولا الحديث. احنا اليوم جينا للصالون هذا افيك دو بروجي. لو بروجي ويست غامارت جاردن. لو بروجي هذا سي ان بروجي qui se trouve à la banlieue nord de Tunis, exactement juste à côté de Gamart fi Rawet plage. C'est un projet haut de gamme, c'est un projet d'un concept un peu unique في تونس. C'est presque une résidence hôtel. تعيش في دارك toute l'année comme si vous habitez dans un hôtel avec des prestations de luxe, des prestations haut de gamme. Ce projet il se trouve en bord de mer, c'est le seul à Tunis. Le projet est متواجد في dans un cadre paradisiaque. معناها عندك البحر، عندك الشط، وعندك un oasis، وبعد تلقى les balcons، تلقى tout le confort absolu اللي يلوج عليه اي حد. Bien sûr. قلت زاد عندكم un deuxième projet. Effectivement, جينا avec un deuxième projet Rayen. Il se trouve sur les collines de Cité Nasr. C'est un projet, un R+7 avec une vue imprenable sur tout le Grand Tunis. On a une vue à plus de 180 degrés على تونس. معناها نشوفوها من قمرت حتى سيدي حسين. واضح واضح. Vue générale. بالضبط نشوفوا من البحر لا كلها موجود. C'est un projet haut de gamme. C'est à peu près le même concept que le premier projet اللي عندنا. C'est un concept résidence hôtelière. نوفروا فيه des S+1, S+2, S+3, S+4 avec des prestations haut de gamme. Des prestations. مثلا ندخلوا تلقى une cuisine totalement équipée et aménagée. تلقى عندك معناها l'électroménager كله متوفر. عندك c'est bien sûr climatisé et chauffé. معناها احنا وزاد في البروجي هذا عملنا فيه حاجه اكسبسيونيل اللي هو سي اون ريزيدونس حبيناها تكون 100% فاميليال. علاش كيفاش 100% فاميليال؟ عملنا فيها اون سيليكسيون دو فاسون ديريكت. كيفاش؟ اللي هي plus de 50% des appartements c'est des S+4. فهمتك. des grands espaces pour des familles. عملنا في حتى les petites surfaces نتاعنا معناها مثلا S+1 il commence à 90 mètres carrés. فهمتني؟ les S+2 à partir de 130 mètres carrés حتى يوصلوا حتى 180 mètres carrés. معناها عملنا une sélection بالسوبرفيسي.
معناها aujourd'hui ça peut être comme un investissement, ça peut être une résidence familiale, une première résidence قريبة les écoles ou حتى l'emplacement نتاعنا il est exceptionnel, c'est 100% résidentiel. ما عندناش معناها بحدنا لا لي ماغازان هذاك القلق اللي تشوفوا في حي النصر كله في كوتي نتاعنا ماهوش موجود. واضح لو كونفور ابسولي معناتها في لو موان ديتاي مع جروب شعبان. جيماجين اللي جاونا برشا عملوا دي فيزيت وشافوا عنا جاو شافوا دي شانتيي. احنا نتلهاو معناها دوبي لا كونسيبسيون مع كليوناتنا معناها عندنا une expérience de plus de 20 ans immobilière Charbel. Donc on connaît qu'est-ce qu'il veut le client. Avec la clientèle نتاعنا زاد c'est une clientèle haut de gamme. معناها شرقاهم سواء دي كادر في تونس ولا في الاترونجي يبداو موجودين. واضح. نرجعوا سيناد مع المعرض الافتراضي هذايا ونحبوا نسالوك واحنا مازلنا في السوايع الاولى من المعرض طريقه الاقبال وطريقه تقبل لي زانترنوت لو دو بروجي هذوما. والله حتى لتوا مازلنا 2 اور دو تون ولا 3 اور دو تون ملي بدينا. اقبال كبير العباد عاجبينهم لي بروجي. سا ديبون معناها سويفون لامبلاسمون اللي يحبوا عليه. فما اللي يحب اللي عندنا في اون بور دو مير الحمد لله لقينا سورتو المواطنين بالخارج يعجبهم برشا سو تيب دو بروجي وتبارك الله تفاعلوا معنا برشا. حتى حي النصر بالنسبه لبرشا عباد يشيرش لا بروكسيميتي ولقينا الحقيقه معناها تفاعل كبير معاكم. سيناد شعبان نشكروك وان شاء الله في لقاءات اخرى وبارك الله فيك.